أدي أبي عاوزله مس من تتعرقنا حشنا مس أبي مس إساياس كده مس إساياس معراء بحنسا علينا ولدنا توالدنا إنا أبزأوا نزي أجن كبير حزن كبير نبعات أكل معنا عننا دقنا بخار عند تحارد حلفنا إنا زي أخن حلفن كلنا إتنا يقدم نكاد أنتي جزية ملؤ باهي سلاسة زنوارة جزية موائل نسيت رسيعه هيك من تعلنا أكبيت حزني نازلني أنا بس أبي يجي سكع هيك تقرأين إلى إثيوبيا كنت تحقق وقت نبر دسي بدنا سلام كنا بردك أنا هنرئي الموتو ما يتولى زي ما ترى عينا دك أنا هنرئي دسي بدنا محمر يملسن كويلنا كم إنا هنقبر ده دحا سلام كن فتحي سلام بعلو تردي وقفة كذا كل خبرنا عدنا سلز هلو كل خبرنا يا أخي جيب لينك دمسيت حكي سلام كبرات تخاتات تليلو تيفي كما يحكم يا توساقي حصر زبل مدب حزنا مساخون كنصنحينا بزعباتي زلو معباليتات اب كبابينا بفلاي كا اب ماخل تግራይ ዝረአ ዘሎ ሓደገኛ ኩነታት ብስም ብመንገዲ ሻዕብያን ህወሓትን ክኽፈት ዝድለ ዘሎ ኣዕናው ኩናት ንትግራይ ናብ ኣዝዩ ሓደገኛ ኩነታት ዘእቱ ንዑ ዝምልከት መደብ ኣለና ከምዚ ክነቕርቦ ዝቐነና ብጣዕሚ ሓደገኛ ዝኾነ ጽዑቕ ምንቅስቓሳት ናይ ሰራዊትን ኣጽዋራትን أبدوب إيرتران إثيوبيان أما أخل تجراي أبدوب تجراين أمحران أبدوب تجراين عفارن كرس أني حلو إذا كم تزبلناين تجراي نعمليو كتف زخل من قد زمرحي خنياتو نايلومو خوينات متشم كم تنايت مالي تبتينكا أب جوبتات قلا تنبين أب رباطات تكزي أبرخات تجراي تأخيبكا بعكاس كلاشين كتمات تجراي حراق يركا دبر برهان استبت حلو قوم يكون حجي نا حجي قوم يكون نا حجي فلوس جبرو بوكل نا يوكلنا خويناتيو نا يوكلنا خوينات كا كل اللز بهالأسواراتهم زفوتنو ليو مفتن خا تجراي كوينا نري علنا مالتي إزي بمنقد هو واحد شعبيات دليتو إثيوبيا سلامان مزراق إثيوبيا نمبتان تجراي ما أخل عودة خوينات عودة مقباري نزي أخ سرحات أنيحو مسفانو خيط أنيحو هو واحد كسيلا سعيباتو نحو واحد حابحيبو نحو واحد دقيفو أب تجراي كنبر أب تجراي كأتو أب تجراي كوينو أنصار إثيوبيا خواقع سلام إثيوبيا خزرق هابت حزب تجراي كعنو تجارو خفاناقل من اسيات كجفف كجو خعفن قتال يا مبرحت تولي علو شعبيا بهوحات سونا زخلو بلبونا نارعي منقسي إثيوبيا سرعات ون كهلو بتخبابي مكبار ون كهلو بتخبابي سلام ون كهلو بتخبابي شعبيا دفير حزو زلو ورير حزو زلو الاولونت إثيوبيا تتصراريغو خوص سراويت خوص نسلام دلو خون منقس إثيوبيا خلمن صني حرينا هنا شعبيا جن سلام قتاليتيا يوت زسرع ابكوينات ربحو زمالا ابكوينات اب سلام جن عدم سلطانو حصاريان شعبيا سوخم سلازخونه ناي سلام صاوعيت ناي منقس إثيوبيا كنصغو صني حينصغونالو نعو تحسو ولا ناي سلام صاوعيت معالتاون هالو ناي منقس إثيوبيا شعبيا جن سراويتو ببزحي نما أخل تجراي كأتو كنريا قنينا لنا لومي كتمات تجراي سراويت زي بوليلا سراويت ناي شعبيا زي بوليلا قطرات تجراي سراويت ناي شعبيا زي بوليلا برخات تجراي بملو معندرن منقساقسن أصواراتن سراويتن شعبيا خوينلو منقس إثيوبيا حجي كنز نريا زلنا كنز تريوا زلهم صعوق منقساقس جيرلو ناي سراويتو ناي أصواراتو ناي كله نابي
ናብ ማእኸል ትግራይን ናብ ዶብ ትግራይን ኤርትራን ነፈርቲ ኹይናቱ ኣጽዋራቱ ኩሉ ሰራዊቱ ብኸምዚ ትርእይዎ ዘለኹም ማለት ንድሕነት ኢትዮጵያ ሕጂ ናይ ክንሪኦ ከለና ናይዞም ድሁላት ደገፍቲ ህወሓትን ተላኣኽቲ ህወሓትን ባራይ ህወሓትን ደገፍቲ ናይ ሻዕብያን ባራይ ሻዕብያን ተላኣኽቲ ሻዕብያን ዝኾኑ እቲ ምንቅስቃስ ናይ ሰራዊቶም ንኣብነት ናይ ትግራይ ሰራዊት ናይ ህወሓት ሰራዊት ይኹን ናይ ሻዕብያ ሰራዊት ከም ድላዮም ዶብ ሰጊሮም ንኣብነት ናይ ህወሓት ሰራዊት ዶብ ሰጊሩ ኣብ ኣምሓራ ኣብዚ ክንገልጾ ኣይንደልን እምበር ኣብ ዝሓለፈ መዓልትታት ኣብቲ ዝነበረ ኩናት ናይ ኣምሓራ ኣትዮም ዝተሰውኡ ስም ዝርዝር ወፂሎም ማሕበራዊ ሚድያ ናይ ኩሎም በቲ ኣብኡ ዝኸፈልዎ መስዋዕቲ ኣብ ኣካላቶም ኣብ ጅቦኦም ዝጸንሐ ናይ ትግራይ መንቀሳቐሲ ብኡ ስም ዝርዝር ወፂሎ ንዓና ኣብዚ ክነቕርቦ ስርዓት ኣይኮነን ግቡእውን ኣይኮነን ክነቕርቦ ይንደልን በዓል መን እንታይ ዝብል ማለት እዩ ስለዚ ሰራዊት ህወሓት ተኾነ ዶብ ሰጊሮም ይዋግኡ ሻዕብያውን ተኾነ ዶብ ሰጊሩ ኣብ ኤርትራ ሰፊሩሎ ናብ ኩናት ከኣቱ ምድላዋት ገብር ኣሎ ኣብ ዝሓለፈ 10 መዓልቲ እውን ኣብ ኩናት ርኢና ኢና ተሳቲፉ እዩ ብሸነኸ ሰሜን ምዕራብ ተሳቲፉ ብሸነኸ ዶብ ትግራይን ዓፋርን ተሳቲፉ ኣብ ኩሉ ሕጂ ኣብዚ እውን መስዋዕት ኣሎ እዩ ሰኢልካ ናብ ኩናት ኣቲኻ መቸም ቶርታ ተፀያይቃ ትወፃሉ ይኮነን ሕጂ ንሪኦ ዘለና ኩናት ዳርጋ ጥፊእኻ ጥፋዕ ከምተን መንግስቲ ኢትዮጵያ ኣብ ክልል ኣምሓራ ዝጥቀመለን ዘሎ ድሮናት ኣጥፊእኻ ጥፋእ ዝዓይነተን ከምኡ እዩ እዚ ኩናት እዚ ተኣቲኻሲ በቃ خلاص መንግስቲ ኢትዮጵያ ሰራዊቱ ብምሉኡ ናብ ዶብ ኤርትራ በቃ መግለጹ ናውጽዩ ኣነ ንትግራይ ክወርር ኣይኮንኩን ንትግራይ ከድሕን እምበር እዚኣ ኢሎ ውስንቲ ሰራዊትና ብትግራይ ዝሓልፍ ልዕላውነት ሃገር ከኽብር ዶባቱ ክሕሉ ንህዝቢ ትግራይ ከድሕን እምበር ንሕና ኣብ ልዕሊ ትግራይ ጸገም የብልናን ህዝቢ ትግራይ እንታይ ገይሩ ህዝቢ ትግራይ እኮ ህዝብና እዩ ንዕኡ ክነድሕንና እኮ ውዕል ፕሪቶርያ ተሰሚዕና ንህዝብና ክነድሕን እምበር ኩናት እኮ ክሳብ መወዳእታ መኸድናዮ ነርና ኢና ግን እዚ ህዝቢ ክድሕን ስለ ዘለዎ ህዝብና ክነድሕን ፕሪቶርያ ተቐቢልናዮ ሕጂ ከዓ ነዚ ትማሊ ዘድሓናዮ ህዝቢ ክነድሕን ዳግማይ ብሻዕብያ ይውረር ዳግማይ ብህወሓት ኩናት ይወጀሉ ክሳብ ዝሃለወ ክነድሕኖ ኢና ንዕኡ ንምድሓን እዩ ሰራዊትና ዝንቀሳቐስ ዘሎ ነዚ ህዝቢ እዚ ክነድሕንና ንንቀሳቐስ ዘለና ምስ ህዝቢ ትግራይሲ ዝኾነ ዘሳሕብ የብልናን ምስ ህዝቢ ትግራይ ዝኾነ ጸገማት የብልናን ሰራዊትና ምስ ህዝቢ ትግራይ ጸገም የብሉን ሰራዊትና ንህዝቢ ትግራይ ከድሕን እዩ ዝንቀሳቐስ ኢሉ ትእዛዝ ሂቡ ሰራዊትና ሰራዊት ኢትዮጵያ ዶብ ሃገሩ ከውሕስ ብትግራይ ክሓልፍ እዩ ዝኾነ ምትንኻፍ ዝኾነ ምትሕንኻል ዝኾነ መጥቃዕቲ ዝኾነ ወረራ ከይፍጸመሉ ስርዓት ግበሩ ኢሎም ኢሉ መንግስቲ ኢትዮጵያ ንታደሰ ወረደ መጠንቀቕታ ሂብዎ ኣሎ ከምዚ ትርእይዎ ዘለኹም ከዓ እቲ ጉዕዞ ናብ ዶብ ኤርትራን ኢትዮጵያን ሰራዊት ኢትዮጵያ ምስ ሙሉእ ኣጽዋራቱ ምስ ሙሉእ ዕጥቅታቱ ዘመናዊ ኣጽዋራት ብድሮናት ከይተረፈ እናተሓለወ እዚ ምንቅስቃሳት እዚ ጀሚርዎ ኣሎ ኣይሆፕ ወይ ሎሚ ወይ ጽባሕ ኣብዚ ሰሙን እዚ ናብ ዶብ ኤርትራ ክጽጋዕ ብማእኸል ትግራይ ክሓልፍ ክንሪአና እቲ ኩነታት ናበይ ገጹ ክኸይድ እዩ እንታይ ክወልድ ከምቲ ትማሊ ዝበልናዮ ህወሓት እሺ ትብል ድያ ወዲ ወረደኸ ንመን ይኽሰምዕ ህወሓት ከይተእትዎም ዞም ሰራዊት እዚኦም ድሕሪ ኣትዮም ንዓድና ክህሮም እዮም ክትብል እያ ብትእዛዝ ሻዕብያ ወዲ ወረደ እንታይ ክምልሰላ ደብዳቤ ናይ መጠንቀቕታ ናይ መንግስቲ ኢትዮጵያ እውን ናብ ወዲ ወረደ በፂሕሎ እሺ ሕራ ኢሉሎ ከመይ ክኸውን ኩነታት እንታይ እዩ ናበይ ገጹ እዩ እንታይ ይፍታሕ ከምፅእ ክንሪአና ማለት ሰራዊት ኢትዮጵያ ነቐይኒ ተበጊስ እዩ ትርእይዎ ኣለኹም ከምዚ ጉዕዞታት ጀሚሩሎ ናብ ዶብ ኤርትራን ኢትዮጵያን ከም ዘይምለስ ነጊሩ እዩ ክምለስ ኢሉ ዝተበገሶ ጉዕዞ ስለ ዘየለ ዶባቱ ከውሕስ እዩ ምትንኻፋት ከይተርእዩ ተባሂሎም ኣለዉ ሻዕብያ ከዓ ሙሉእ ሰራዊቱ
أبجاف تجراين إيرتران زي أبجاف تجراين إيرتران زي كونه أبجاف محاران تجراين أبجاف عفارن تجراين يزلو تجراي حليفو مالك شعبيا سلازي إذا خن تاي خون أبزخ إذا سراويت زي خن هبي يخبل شعبيا تبقيرات قبلو ديا مئتاو ناي سراويت إثيوبيان مصقع ناي سراويت إثيوبيان أبدوبات إيرتران إثيوبيان تايتو سانه خون درو اوريدي تودي اندي زلو وسينم ديم وي حراي لو مالو وي امبي لو مالو وي مسمصه متقعتن فصملو ندم سوسه تبها هايلو مالو زخونه حج منግስት ኢትዮጵያ كل عينت من كتتالات እናገበረይ سقويل يكونن سراويتو ددد እናበለ ዝጓዓዝ ዘሎ መጽናዕቲ ገይሩ እንታይ ገጥሞ ይኽእል ኩሉ ይትረፍ ምድርሲ ሰማዩ أب عين درون أتي وزلا سمايات نا إثيوبيا سلازي زخونتات بتاعنا خاب زخفأنا بزجدة ناخد نري لنا معالتاو خندي ناي سلام من جدتات نامس خندي زخيد زخونتات معالتاوي نابتا أفافو خوينات كسجاجر نري لنا مالك تعمي بزحفر مالكعو تخونتات نزي مثل I don't know شعبيان هو حاتن انتاي أمينوميم إزمن قدتات زخوتلو زلو يقرمي مخنياتو ناي شعبيا سراويت نفلطينا تقديدو زعاتو كوحن تيلا أتكيلو خواقا زي خيل مورال زي بلو عقم زي بلو طعنا زي بلو عين زي بلو سن زي بلو وشتاوا أكالاتو زتمانا نهي إيو سراويت إيرترا سراويت إيرترا سراويت هو حاد كا مورالو زتباتاتني زخوينات زي عدم سلطان هو حات نمنواح هو حات كابت حتاتنت كدحن اتولو عزلا خوينات مخانو ترديوس بقى نابي زخيد موساني سيني زلو نابي بقى نابي إنا نخدو زي زبل زلو تسراويتنا هو حات كا كوحن تيلا رينا إنا بقدامي قالي تباتاتينو قاليو بقى تماريخو هوتو زحالفة مليو إذا خناتات زي تفتير زلو أب تقرأي سونتا آمينم يوم ناتي مش ونو مش مرالو سراو إثيوبياسي نحنا مسمانم حايلين نواقعنا كواقعنا كورنا سلامنا خزرق نزمت أجن كبرت هيوتنا خنكفلينا نابلي تريقوا زلوكم زخلو سراويت زي أنا أبزي فيديو تدمسي كأنيسي اللخو أطفئي اللخم بر أبزي بقى استفالالي مزمورن استفالالي ጭርሖታትን እና ጭርሐይ ሰራዊት እዚ ንትግራይ ዝኣቱ ዘሎ ቦጌርና ኣብደብ ኤርትራ ዝጓዓዝ ዘሎ ማለት እዩ ሶ ዝኹነታት ካብ ዝኸፈአን ኣብ ዝገደደ እዩ ክኸይድ ንሪኦ ዘለና ከመይ ክዓርፍ እዩ ወይ ከመይ ክኸውን እዩ ከዓ ክሪአና ዘሎ ምዕባለታት ሒዝናውን ክንምለሰኩም ኢና ኹብራት ተኸታተልቲ ቲቪ እቲ ሓፈሻዊ ምንቅስቓስ ናይ ሰራዊት ኢትዮጵያ ናብ ዶባት ኤርትራን ኢትዮጵያን ግን ከም ዝትሪእዎ ዘለኹም ተጀሚሩ ተጓዒዞም ነዊሕ ተጓዒዞም ኣለዉ ማለት እዩ ሶ ነዚ መስል ክሳብ መወዳእታ መደብና ብሓንሳብ ስለ ዝፀናሕና ካብ ልቢ ኣመስጊነ ሰላም ንህዝቢ ኤርትራ ንህዝቢ ትግራይ ንህዝቢ ኢትዮጵያ ንመላእ ከባቢና ደሓን ፅንሑ